یک زن بی فرزندم که بگم که فرزندی ما کار میکنم مرا یورده میکنه زدن خیلی تهدیدی کشتن ماننی کردن اما خیلی خونه مرا در مسکو گفتن که این کسل سرطانه خیلی مرا میگن تو دمی بی بچه تو دمی بی فرزند قرض به حال خودش مون خیلی مرا میگن تو دمی بی بچه تو دمی بی فرزند آتا چه بیچورم هم یک سوم میگیرم فقط مرا میتنش در سر من میزننش. анварби асадуллоева зодаи шаҳри Кӯлоб буда шавҳару фарзанд ва хонаву дар надорад. ин зани танҳо ба хотири табобати модари нобинояш маблағи зиёдеро қарз гирифта баъди ҷарроҳӣ кардани чашмони модараш барои кандани қарз ба шаҳри Москав ба муҳоҷирати меҳнатӣ рафтааст, вале ба доми фиреб гирифтор шудааст. ба қавли худаш дар он ҷо анварби ба ғуломии меҳнатӣ афтида бар асари лату кӯби зиёд бемор шудааст. ин зан 2 сол қабл тариқи скайп аз Русия ба сомонаи оила тиҷӣ муроҷиат намуда буд. ба хотири таъмини амнияти анварби мо аз нашри сарнавишти талхи ӯ худдорӣ карда навори суҳбатро ба мақомоти марбута равон кардем. ҳамин тавр бо кӯмаки мақомот анварби зиндаву саломат ба ватан баргашт. аммо бо сабаби ранҷҳои дар Москав кашидааш вай ба гирдоби беморӣ афтида маҷбур шудааст ки бори дигар ба сомонаи оила тиҷӣ муроҷиат намояд. من اسداللهова انوربی زاده شهر کلوب در خاندانمان یک پدر و مادری پیر دارم و 2 برادری معیوب دارم. سال 2022 مادرم بیمار شد، چشماش نابینا شد. قرض قبول کردم و به خاطر که مادرم چشماش جراحی کنیم و چشماش نقص بینه مادرم جراحی کردیم. خیلی با بینده با برادرم ازش گرید، خیلی او را خیلی توبت کردیم. همه خیلی قرضم 110,000 دخیست، 110,000 سومون دخیست. مختم یک زنی 42 ساله زنی تنهایم. من فرزند ندارم، نه پسر دارم نه دختر. یک زن بی فرزندم که بگم که فرزندی ما کار میکنم مرا یورده میکنه مرا در می شرایطی تنگ مرا فرزندم دستگیری میکنه فرزند ندارم. به شهر مسکو رفتم. در شهر مسکو چی عذابایی که نکشیدم. زدن خیلی تهدیدی کشتن ماننی کردن اما خیلی 100,000 بار شکرانه الله میکنم که با یاردم مقامات ما ساق و سلامت به تاجیکستان اما مسکو دا ای ترس ای استرس گرفتم ترسیدم ای ترسی پره در همون مسکو ما بیمار شدم. آمدم نه که سلامتی ما ای دست دادم. اما روز آمدنم امی خیلی دیگه مزم نیست دیگه نمیتونم. امی ای دکتر به دکتر به همین نزدیکی با جراحی گرفتم. قرض به حال خودش میخوام که برام کار کنم از سلامتی نمیمونه. سلامتی نقص ندارم. سال 2022 فقط در بدر بیمارخانه مرا در مسکو گفتن که این کسل سرطانه. اما آموجا تشخیص ما وای کردن گفتن که کسل سرطانه. اینجا آمدم اینجا دیدم میگن که نه کسل سرطان نیستی. پروسه میگه ترسیدگی ای ترس میگه امی خیلی شدگی ای روی به خونگی چقدر عذاب کشیدم. ای در با ای در ای در با ای در. این پدر مادرم از پیرن پنسیونرن بیچاره هم پنسیشون هم میگیرن با مرا میبینن احوالی ما بدر بود. خیلی مرا میگن تو دمی بی بچه تو دمی بی فرزند که ترا ما ترا دستگیری نکنیم که ترا دستگیری میکنم. اما آتا چه بیچورم هم یک سوم میگیرم فقط مرا میتنش در سر من میزننش. با خیلی
خیلی دارو پولی میتنم فقط همین پولی افتاگیشون پیر کمپیری بیچوره در سر ما میزنن مرا دختر میبرن مرا توبت خیلی توجیکی کردنم خیلی داخونیم کردن چقدر خیلی مبلغ خیلی صرف شید او قرض به حال خودش مون دیگه سال 2021 ما مکتوب کرده بودم برای فرزند که گفتم که خواستم که ای دیدم فرزند گیرم گفتم یک دخترچه گیرم امرم خیلی رفتم که گفتنم که تو زنی تنهایی تو به خونه و به دری ما شما ولی شخصیت را کودک دادن نمیتونید. مقصد شما از مراجعت کردن به سامانه اورلاتیجی در ماه شریف رمضان چی است؟ با این سبب مراجعت کردم که من یک زنی تنها، یک زنی بی فرزند، یک زنی بی خونه و بی دری در بدر، یک زنی قرضدار از مردم در همین ماه شریف رمضان که ماه خیر صدقه است از مردم خواهش دارم که کمتر مرا یوردم بتن خداوند خیرشون به درگاه الهی قبول کنه.